السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ کریسی ٹھیک ہوسو۔ بارش چکر مریندی کھڑی ہے تے اپݨا فصل ہی تیار تھیا کھڑے۔ تے ہݨ فصل دے وچ ݙیہدے پئے ہوسو رڑھیں یکھیاں شودیاں ستیاں ونڄن۔ تے موسم تاں کائنی حالی بارش دی، ݙیہدے پئے ہوسو جھڑ حالی مزید بڑھیا ودے۔ تے اللہ خیر کرے۔ تلے سڑک دا حال ݙیہدے پئے ہوسو، سڑک دا کباڑہ تھیا پئے۔ کوئی کوئی فصل ٹھیک کھڑی ہے، اے ݙیہدے پئے ہوسو، اے کوئی ٹھیک کھڑی ہے تھئی۔ تے اسکے رڑھیں ہن جیڑھے ہاں ڈھہ ڳن۔ اڄ تائیں میں تھوڑی گھنٹہ کھن ہے، تے اڄ تھوڑی بارش ہے۔ سڑک دا اے ݙیہدے پئے ہوسو، مٹی نال چمبڑی تے پئی ہے نا، اتوں جیڑھی چیز ٹپے، لک کوں نال پٹی ویندی ہے، بجری نال پٹی ویندی ہے سڑک توں۔ اے ہے ماحول، ݙیکھو۔ کہیں کہیں جا تے پاݨی جمع تھیا کھڑے سڑک تے، ݙیہدے پئے ہوسو۔ ہاں، اے تاں۔ اچھا، موسم خراب تھیا کھڑے نا، ہیں وجہ توں۔ ہاں، موسم۔ فون کرو، فون نہیں چلدے۔ اچھا، رکی پئی۔ فون کرو تو۔ اچھا، فون نہیں چلدے پئے۔ اصل وچ مسئلہ خراب تھیا پئے نا، اے سڑک ڳلی پئی ہے تھوڑی جئی، بارش آئی ہے نا، ہیں وجہ توں ولا او نہ آندے پئے۔ ہاں، پالش خراب نہ تھی ونڄے، ہیں وجہ توں چاوݨ نہیں آندے پئے۔ استاد وݙا اے ٻیٹھے تھیا ماشاءاللہ۔ تے اے ولا شاگرد ہن۔ ہاں، اے شاگرد ہن۔ اے استاد درزی ہے، درزی۔ اے استاد پنچر۔